ناظرين سکر مان خبر آهي جيڪا اوهان تائين پهچايون پيا حفيظ لاشاري جي رپورٽ مطابق سکر اسمال ٽريڊرز جي صدر Haji Muhammad Javed Memon ۽ general secretary Muhammad Amir Farooqi Sindh assembly جي اسپيڪر سيد اويس قادر شاهه سان ملاقات ڪئي ان موقعي تي هنن واپاري برادري کي درپيش مسئلن بابت تفصيلي آگاهي ڏني ۽ کين تجارتي مارڪيٽن جي دوري جي دعوت ڏني، جنهن کي اسپيڪر سنڌ اسيمبلي قبول ڪندي جلد مارڪيٽن جو دورو ڪرڻ ۽ واپارين جا مسئلا حل ڪرڻ جي يقين ڏياري. ملاقات دوران اسپيڪر سنڌ اسيمبلي سيد اويس قادر شاهه چيو ته خطي جي بگڙجندڙ صورتحال سبب ملڪ کي درپيش چئلينجن باوجود سنڌ حڪومت عوام ۽ واپارين کي سهولتون فراهم ڪرڻ لاء ڀرپور ڪوششون ڪري رهي آهي. هن يقين ڏياريو ته هو جلد سکر جو دورو ڪري واپارين سان ملاقات ڪندو ۽ سندن مسئلا ٻڌي موثر قدم کڻندو. هن موقعي تي سکر اسمال ٽريڊرز جي صدر حاجي محمد جاويد ميمڻ، جنرل سيڪريٽري محمد عامر فاروقي، سيد اويس قادر شاهه کي سنڌ جو روايتي تحفو اجرڪ پيش ڪيو.